درود صمیمی برایتان تماشابینان گرامی قدر. شبکه ماهواره‌ای آسیای مرکزی برنامه اطلاعاتی امروز را برایتان با سرخط مهمترین خبرها پیشکش می‌نماید. در استودیو با شما ملوین منظر هستم. اینک متوجه باشید به اخبار جدید روز. تبریکات پرزیدنت کشور به مناسبت 24مین سالگرد استقلالیت جمهوری تاجیکستان. بازکنی پرونده خیانت به دولت با گنرال نظرزاده و پالکوونیک عمرов. اظهارات سرباز مجروح دسته تعییناتی مخصوص سیاد رحیمov. تحلیل‌های پی در پی رسانه‌های خبری و کارشناسان روسیه از حوادث تاجیکستان. هلاکت 5 شهروند تاجیکستان در سانحه نزد مسکو. بازداشت شهروند افسر برای نواربرداری مرز تاجیکستان. صبح امروز رئیس جمهوری تاجیکستان امامعلی رحمان بخشیده به 24مین سالگرد استقلالیت دولتی جمهوری تاجیکستان مردم کشور را توسط تلویزیونی محلی تبریک نمود. هموطنان عزیز، این لحظه ها همه ما و شما در آستانه سالگرد 24م استقلالیت دولتی تاجیکستان یعنی بزرگترین و مقدسترین جشن ملی امان قرار داریم. در پیام تبریکاتیش رئیس جمهور اولا درباره اهمیت و صلح و ثبات در کشور، پاسداشتن وطن و ملت و خدمت به خلق و وطن را قید کرده گذشت. او همچنین تاکید کرد که هر یک شهروند باید وطن دوست و قوی اراده بوده از موقع و دستاوردهای استقلالیت کشور برخوردار باشد. مردم شریف تاجیکستان خوب درک می‌کنند که استقلالیت و آزادی ارزش نخستین و بسیار عزیز و مقدس در حیات هر یک شخصی آگاه و باننگ و ناموس و شرط مهمترین زندگی شایسته هر یک فرد وطن می باشد. امامعلی رحمان ابراز داشت که حالا تاجیکستان در نظام دولتداریش قدم‌های استوار را گذاشته. انتخاب دولتداری دنیوی انتخاب درست و دوربینانه بوده. امروز خود همین غایه به یکی از زمینه‌های اساسی برای حیات آسایشته جامعه تبدیل یافته است. در انتهای پیامش رئیس جمهور تمنیات خود را به تمام مردم تاجیکستان و هموطنان برون مرزی کشور ابراز نمود. جشن استقلال و آزادی مبارک باشد هموطنان عزیز. علیه گنرال عبدالحلیم نظرزاده معاون برکنار شده وزیر دفاع و پالکوونیک جنیدالله عمرov برای تشکیل گروه تروریستی و خیانت با ماده‌های 305 خیانت به دولت، 307 قسم 2 تشکیل اتحادیه‌های اکستریمیستی، 309 تخریبکاری و 179 یعنی تروریسم کودکس جنایی تاجیکستان پرونده باز شده است. وزارت کارهای داخلی تاجیکستان روز 8 سپتامبر تصدیق کرد که جنیدالله عمرov پالکوونیک وزارت دفاع نیز با عبدالحلیم نظرزاده در تشکیل حمله روز 4 سپتامبر دست داشته، حالا همراه او با دره رامید فرار کرده است. نام این پالکوونیک وزارت دفاع صبح 4 سپتامبر و بعد از چند لحظه های حمله های مسلحانه در دوشنبه و وحدت بر رسانه ها راه یافته و یکی از حمله آوران معرفی شد. بعضی از رسانه ها گفتند که او چند روز قبل از کارش در وزارت دفاع رانده شده است و به احتمالی زیاد این حمله ها انتقامی اوست. اما بعداً مسئولین وزارت دفاع این اطلاع را نااساس خوانده و گفتند که پالکوونیک عمرov از وظیفه‌اش رانده نشده است و با احتمال زیاد گروگانی این گروه شده باشد. عملیات گفتگوی مقامات‌های قدرتی کشور در دره رامید ادامه دارد. در رابطه با این مقامات امور داخلی و امنیت ملی تاجیکستان امروز با 3 عضو گروه گنرال فراری عبدالحلیم نظرزاده معروف با لقب حاجی حلیم را در دره رامید بازداشت نمودند. طبق اطلاع این نهاد از بازداشت شدگان 5 اتومات AKM به مقدار زیادی تیرهای قطرشان گوناگون دریا و مصادره کرده شد. مقامات تاجیک میگوید که گروه حاجی حلیم که اساساً از سابق رزمندگان مخالفین و نظامیان بتالیون 25 عبارت است، در پی فرار به دره رامید به گروه‌ها تقسیم شده سلاح‌ها را برخی در خانه‌هایشان پنهان نمودند. با وجود این در پی عملیات‌های مقامات این گروه‌ها معین و دستگیر کرده می‌شوند. Политический кризис, который возник в Таджикистане 4 сентября, вот с началом восстания или мятежа генерала Хаджи Хакима, он на самом деле никуда не делся, он продолжается. И, собственно говоря, несмотря на рапорты там таджикских официальных структур
и соответствующее пропагандистское сопровождение действий властей. В принципе, на самом деле ситуация очень тревожная и ситуация далека от разрешения. Во всяком случае, до тех пор, пока не предъявлено убедительное доказательство пленения либо гибели генерала Хаджи Хакима, он говорит о том, что кризис завершен, кризис свернут, но точно не приходится. Я думаю, что на самом деле сегодняшняя ситуация еще не достигла апогея, нынешний кризис еще не достиг апогея, то есть максимальной точки своего развития. И я думаю, что еще возможны разного рода драматические события. Они могут быть связаны как с присоединением генералу Назарзаде сторонников оппозиции из других районов Таджикистана, в первую очередь из Гбао. Собственно говоря, об этом и первоначально шла речь, и в своем комментарии на Фергана Аруе как раз об этом и говорил, о том, что генерал Хаджи Хаким имеет очень хорошие связи в Горном Бадахшане, а также в Афганистане. Поэтому, на самом деле, исключать присоединение вооруженных сторонников оппозиции вот к этому движению 4 сентября я бы не исключал. Поэтому до тех пор, пока группа генерала не локализована, не уничтожена, а сам он не захвачен в плен живым или мертвым, говорить о прекращении кризиса точно невозможно. Я думаю, что вот именно вот эта напряженность и неопределенность ситуации стала главной причиной, по которой президент Таджикистана обратился к российскому коллеге с просьбой высказать ему слова поддержки. Мы помним сейчас, да, что вот на протяжении всего воскресенья, понедельника российские телеканалы активно транслировали факт звонка телефонных переговоров Владимира Путина с Эмомали Рахмоном, где тот выражался во поддержке таджикского президента. саёд раҳимови 23 сола ягона сарбозест ки дар ҳодисаи субҳи 4 августи соли ҷорӣ дар гардиши фурудгоҳи душанбе ширкат кард захмӣ шуд ва зинда монд. ӯ 3 моҳ боз коромӯзи тирандози дастаи таъиноти махсуси вазорати корҳои дохилии тоҷикистон яъне амон аст. ҳоло дар бемористони қарияи боло бистарӣ аст ва захмҳояшро табобат мекунад. саёд раҳимов дар суҳбат бо хабарнигорон гуфт: вақти занги хатар зада шуд, субҳи барвақт тақрибан соат 4 буд. ин занги хатари ҳолати ҷангӣ буд. мо маълумоти пурра надоштем. моро гуфтанд ба шаҳри ваҳдат меравед. фикр мекардем ягон тазоҳуроти мардумӣ аст. халқ ба по хистааст. рафта вазъро ором намуда бармегардем. мо омодагӣ доштем ки ҳамла сурат мегирад, вале ба ин хел шиддатнок будани ҳамла омодагӣ надоштем. вақте мо расидем, сардори штабамон Димитрий Буриев давида рафт ки ӯро парронданд. аз дохили даромадгоҳи хонаи баландошона пулемёти калашников мезаду аз ҷои дигар снайпер. маро ҳам бо автомат не, балки аз он тараф снайпер зад. фикр кардам маро аз пушт задаанд. хун рафт. ҳама либосҳоям пури хун шуда буд. вақте сардорамон ба самти онҳо ҳамла кард, ман аз қафои ӯ будам. касе ки ӯро парронд, то ҳол чеҳраашро фаромӯш накардаам. он замон як ҳамраҳи дигарам ҳам захмӣ шуда буд. худро пеш кашидам. силоҳи худамро дар таги сари ӯ мондам. дигар дилам нашуд ки силоҳро аз таги сари ӯ бигирам. дидам ки як автомати дигаре дар замин хобидааст, онро гирифта ҳамла кардам. шахсони ҳамлакунанда тоҷик буданд, вале бо мухобира рация бо забони русӣ суҳбат мекарданд. мо аввалин гурӯҳ будем ки ба ҷои ҳодиса расидем ва аввалин касоне будем ки дар ин воқеаҳо қурбонӣ додем. тирборон тақрибан 10-15 дақиқа давом кард. баъд дар як старекс як гурӯҳи милисаҳои дигар омада расиданд. рӯйдодҳои ахири тоҷикистон дар расонаҳои русия ба таври васеъ инъикос ёфта. коршиносони ин кишвар онро нисбат ба коршиносони тоҷик бештар бостоб медиҳанд. сиёсатшинос ва таҳлилгари маъруфи рус Аркадий Дубнов ки таҳаввулоти Осиёи марказиро пайгирӣ мекунад, дар робита бо хабарнигорони мо чунин гуфт: имрӯзҳо дар бораи генерали фирорӣ Абдуҳалим Назарзода дар расонаҳо бениҳоят зиёд сухан меравад. Назарзода Абдуҳалим ҳеҷ замон узви ҳизби наҳзади исломии Тоҷикистон набудааст. зеро тибқи конститутсияи кишвар низомиён ҳаққи узвият дар ягон ҳизби сиёсиро надоранд. ба андешаи ман, то замони дастаи генерал Назарзода безарар ва нобуд нашаванд, вазъият дар Тоҷикистон ноором мемонад. маҳз ба ҳамин хотир раисҷумҳури Тоҷикистон Эмомалӣ Раҳмон бо ҳамтои русаш Владимир Путин мулоқоти телефонӣ анҷом дод, ки масъалаи безарар кардани ин гурӯҳҳо ва вазъ дар Тоҷикистон пешниҳод шуд. шоми 6 сентябр дар километри 6 шоҳрои А107 дар наздикии рӯстои Никулин, минтақаи назди Москав дар вилояти Москав 5 шаҳрванди Тоҷикистон ба ҳалокат расидааст. ба иттилои Иброҳим Аҳмадов, сухангӯи намояндаи вазорати меҳнат, муҳоҷират ва шуғли аҳолии Тоҷикистон дар Федератсияи Русия, фоҷиа бо ҳангоми бархӯрди якбора 3 мошин рух додааст.
مفتش ریاست تفتیشات امور داخلی منطقه پادولسک دنیز افسیانکوف در صحبت با یک نمایندگی گفته است که شام 6 سپتامبر در یک حادثه ماشین بارکش به سمت مقابل راه حرکت کرده با میکرواتوبوس گازل برخورد. در داخل آن شهروند تاجیکستان بودند. در نتیجه این برخورد 4 مسافر در جای حادثه جان داده، نفر پنجم در راه به بیمارستان به هلاکت رسید. هویت همه قربانی ها مشخص شده است. از روی این قضیه پرونده جنایی باز شده. با گفت افسیانیکوف راننده ماشین بارکش در صادر کردن این صنایع اتومبیلی گمانبر دانسته می شود. وضع سلامتی نفر ششم عین زمان وزنین ارزیابی می شود. این در حالت بیهوشی قرار دارد و یعنی احوالش خیلی بد است. عین زمان طور ما نمایندگی جهتی به وطن روان کردن شخصانی به هلاکت رسیده مشغول است. ما نزدیکان شخصانی فوتیده رو در جریان گذاشتیم. علاقه نزدیکان آنها به جای آمدن و کارمندان نمایندگی عین زمان در جای حادثه هستند، یعنی در شهر پادولسک هستند و برای انتقال دادن آماده کردن جسد برای انتقال به وطن تیاری می‌بینند. باید گفت که از روی این پرونده یعنی عیبدار این پرونده از روی تفتیشات پیشکی راننده ماشین بارکش علاقه معین کرده شده است. امروز طور خودی مفتش در صحبت با ما اظهار داشت راننده ماشین بارکش الحال با قرار سود در حبس پیشکی قرار دارد و از روی این پرونده از روی این حادثه پرونده جنایتی باز شده است. تماشابینان عزیز، حالا فرصت خبرهای دیگر منطقه با طور کوتاه پیشکش شماست. دفتر مطبوعات خدمات دولتی مرزبانی قرقیزستان خبر داده است که مرزبانان ازبکستان یک شهروند قرقیزستان را برای غیرقانونی گذشتن از مرز میانی دو کشور به سوی یک شهروند قرقیزستان تیر انداختند و وی را زخمی کردند. بنا به خبر این منبع این حادثه در گلستان ناحیه ینگی قرغان رخ داده است. مرزبانان ازبکستان به سویش تیر خالی کردند. در نتیجه شهروند قرقیزستان از ران پایش تیر خورده است و به یکی از بیمارستان‌های ازبکستان انتقال داده شده است. جانب ازبکستان وضع شهروند قرقیزستان را قناعت بخش ارزیابی کرده است و گفته است که وی را به زودی به جانب قرقیزستان خواهند سپرد. مرزبانان ازبکستان میگویند که یک شهروند تاجیکستان را با اتهام دزدی چاروا دستگیر کردند. بنا با گزارش دفتر مطبوعات کمیته حفظ مرزهای دولتی کمیته امنیت ملی ازبکستان ساکن روستای بشیوز ناحیه پنجکنت تاجیکستان تا ساعت 4:30 روز 4 سپتامبر در حدود روستای مرز مدنیت ناحیه بخمل ولایت جیزخ ازبکستان هنگامی از مرز گذرانیدن 5 سر چاروای کلان دستگیر شد. مرزبانان ازبکستان میگویند تاشه با خود یگان سند نداشت و هم معلوم شد که او این 5 سرگاو را از پاده سریمسقوف نام ساکن روستای مدنیت دزدیده است. انتقال مبلغ از روسیه به تاجیکستان در نیم ساله اول سال 2015 58% کاهش یافته است. بنا به اطلاع بانک مرکزی روسیه در 6 ماه اول سال روان حدود 696 میلیون دلار به تاجیکستان انتقال یافته است که نسبت به همین دوره سال 2014 58.3% کمتر می باشد. به حساب بانک مرکزی روسیه در نیم ساله اول نه تنها انتقال پول به تاجیکستان کاهش یافته است، به قرقیزستان هم 40% و ازبکستان هم متناسب است به 55% کاهش یافته است. کمیته دولتی مرزبانی قرقیزستان خبر داد که یک شهروند افسر هنگام نواربرداری مرز تاجیکستان و قرقیزستان توسط چرخبال بی سرنشین نواربردار دستگیر شده است. بازداشت او هنگام نواربرداری مرز قرقیزستان و تاجیکستان در حال صورت می‌گیرد که نیروهای مرزبانی قرقیزستان از روز 7 سپتامبر با دلیل ناآرامی‌ها در تاجیکستان در طول بیش از 970 کیلومتر مرز این دو کشور به حالت آماده باشی آورده شده رژیم حفاظتی این مرز
تقویه داده شده است. این شهروند افسر در منطقه سریتوشوی ناحیه آلای ولایت اوش در نزدیکی مرز با تاجیکستان دستگیر شده به مقامات امنیتی قرقیزستان سپرده شد و تحقیق پرونده او را از این بعد کمیته دولتی امنیت ملی قرقیزستان پیش خواهد برد. بعد تحقیقات معلوم خواهد شد که هدف این شهروند خارجی که یگان سند رسمی برای نواربرداری نداشت از نواربرداری مرز تاجیکستان و قرقیزستان چی بود؟ بینندگان عزیز، اینجا خاتمه برنامه اطلاعاتی ماست. سربلند و پیروز باشید. خداحافظ.